ٻچے من کے سچے۔ چھوٹے چھوٹے ٻچے جو ہوندے نا سئیں، بڑے پیارے، بڑے من ٹھار، دل کوں بھاندن۔ دوستو، ماء پیو واسطے چھوٹے ٻچے جیویں کل کائنات ہوندن، اور گھر دیاں خوشیاں وی چھوٹے ٻالیں نال وابستہ ہوندیاں۔ جیڑھلے گھر دے چھوٹے چھوٹے ٻچے ہوندن نا، ہر طرف رونق، ہر طرف خوشحالی خوشحالی ہوندی ہے۔ گھر دے وچ خوشیاں دوبالا تھی ویندیاں۔ دوستو، چھوٹے چھوٹے ٻچے دے جیڑھے حرکت ہوندے نا، بڑے پیارے لڳدے۔ چھوٹے ٻچے جیڑھے ہوندے نا سئیں، پھل دی مانند ہوندے۔ جیویں پھل ہوندا نا سئیں پیارا، ایویں ٻچے وی پیارے لڳدے۔ دوستو، اڄ دی ساݙی ویڈیو دا موضوع جو ہے نا، او سارے ٻچیں دے اتے وے۔ ٻچے جیڑھلے گھر دے حرکتاں کریندن، کتنی بڑا مزہ آندے۔ انہیں دے حرکتاں، انہیں دے کام کار، اطوار انہیں تہاکوں ݙسیندے، او کیویں کریندن۔ او کینجھے حرکتاں کرن جنہیں دے نال ساکوں کیا آندے، لطف آندے، مزہ۔ او چاہے جینجھا کم ہی کیتی پوون نا سئیں، ماء تے پیو کوں بڑے پیارے لڳدے پوندن، بڑے اچھے لڳدے پوندن، ݙیکھ تے خوش تھئے پوندن۔ اور خوشی دا ٹھکاݨا ہوں لے قابل دید ہوندے، جیڑھلے اپݨے منہ نال آکھݨ پوندن، اماں، ابا۔ ماء تے پیو ݙیکھ کر بڑے خوش تھیندن۔ دوستو، بڑا خوبصورت منظر ہوندے۔ او خوشی دی انتہا انہیں دے والدین کنے پچھی وی نہیں، جیڑھلے اولاد انہیں کوں اماں ابا آہدے۔ گھر دیاں خوشیاں وی دوستو، ٻالیں ٻچیں نال ہوندین۔ ٻال ٻچے کائنی ڳئے جیڑھے گھر دے وچ، اوں گھر دے وچ خوشیاں وی کائنی ہوندیاں۔ گھر اٻسا اٻسا ہوندے، ہر طرف مونجھے دے آثار ہوندن۔ دوستو، دعا کرینداں اللہ تبارک و تعالیٰ جنہیں کوں اولاد ݙتی ہے، اللہ انہیں دے سر تے سایۂ شفقت ہمیشہ واسطے رہے۔ جنہیں دے کائنی، اللہ تبارک و تعالیٰ انہیں کوں نیک صالح اولاد عطا فرماوے، تاکہ ٻڈھیپے دے وچ انہیں دا سہارا ہووے۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کریندے ہیں۔ اوہو یار، میں تے تہاکوں ݙساوݨ ہی بھل ڳیا۔ میں تہاݙا عاشق حسین احمداݨی، تساں ݙیہدے پیو RNK YouTube official, یعنی رب نواز خیر احمداݨی یوٹیوب آفیشل۔ دوستو، میں چینل اپݨے پیارے بھائی، اپݨے محسن رب نواز خیر احمداݨی دے ناں تے بݨائے۔ امید کراں تساں سارے دوست میݙے چینل کوں سپورٹ کریسو، سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر تے کمنٹس وی ضرور کریسو۔ دوستو، اے چینل تہاݙی محبتیں نال، تہاݙے پیار نال، تہاݙے خلوص نال اے چلدا پئے دوستو۔ میں بے حد مشکور ہاں انہاں دوستاں دا جیڑھے میکوں سپورٹ کریندن، جیڑھے میݙے چینل کوں سبسکرائب کیتے نے، کمنٹس کریندن، لائک کریندن۔ بنڈل آف thanks دوستو، بنڈل آف thanks. اللہ تہاکوں سلامت رکھے، سدا مسکریندے رہو، سدا خوش رہو۔ چلدے ہیں ویڈیو دی طرف۔ بابا، ہیلو، ہیلو، ویری گڈ۔ اے دوستو، تساں ݙیکھسو، چھوٹا ٻچہ اے کلہوٹی دے وچوں داݨے کڈھݨ دی کوشش کریندا پئے وے۔ چابی لیندا پئے وے، تالا لڳا پئے، چابی چائی ٻیٹھے ہوئے ݙیکھو سئیں۔ کیا بات ہے یار، دیہات دے ٻالیں دی، ہاں۔ اے ولیج بوائز ہے سارے، ولیج بوائے، ولیج کڈز۔ چور پکڑا ڳیا، چور۔ اے دوستو، ساݙی چھوٹی ٻچی آٹا گندی پئی ہے۔ جی بابا، جی، جی۔ Very nice, very nice, very nice. بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ شاباش۔ اے ساݙی چھوٹی ٻچی اپݨی والدہ the help کریندی پئی ہے۔ بڑی کیوٹ بچی ہے ہمارا بیٹی، بڑی کیوٹ بچی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حضور نے فرمایا، بیٹیاں رحمتاں ہوندین، واقعی رحمت ہوندین۔ اللہ انہیں کوں سلامت رکھے۔ واقعی دوستو، ساݙے نبی صلی اللہ علیہ وسلم نے جیویں فرمایا، بیٹیاں رحمتاں ہن، واقعی بیٹی رحمت ہوندی ہے۔ چھوٹی ساݙی کیوٹ بیٹی امارہ اپݨی والدہ the help کریندی ہوئیں اٹا نال لویندی پئی ہے۔ ماشاءاللہ۔ ادھر آ پی میرے کو۔ دوستو، تساں گیس لا کے ݙسیسو، اے ساݙا نکڑا بیٹا کیا پیا کھاندے؟ تساں کوشش کرو ساکوں ݙساوݨ دی، اساں ولا تہاکوں جواب ݙیسوں۔ تساں کمنٹ دے وچ ساکوں ضرور ݙسیسو کہ اے پہلوان کیڑھی شے نال بھڑدا پئے۔ تساں اگر صحیح جواب ݙیسو، اساں تہاکوں ولا ݙسیسوں بھلی ہاں یا نہ۔ شاباش، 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 چھکے بابا۔ اے دوستو، تساں ݙیکھو، عمارہ باجی جو ہے نا، دروازہ کھولݨ دی پوری کوشش کریندی پئی، چابی لا ݙیہدی پئی، ݙیہدوں کیڑھی حد تک کامیاب تھیندی ہے۔ کامیاب تھیندی ہے یا نہیں تھیندی۔ ہاں۔ اے دوستو، صرف 2 سال دی ہے، ایکوں اتنی سمجھ ہے کہ میں تالے کوں چابی نال کھلیساں۔ اڄ کل دے ٻال کتنی ذہین ہن، ساݙی سوچ کنے وی ٻاہر ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہیں چھوٹے چھوٹے بچیں کوں حیاتی عطا فرماوے، جگ جگ جیون۔ نہیں کھلدا بابا۔ چھوٹی بچی ہݨ مرغی کوں پکڑی پئی ہے دوستو۔ اصلحان۔ اصلحان خاتون خان۔ خاتون خان ہے۔ خاتون۔ اصلحان ہے۔ اے دوستو، چاہ دی دیگڑی نال متھا ݙتے سی۔ چاہ بݨی ہے، چاہ پیوݨ دے بعد جیڑھا نا اوں دیگڑی دے نال بڑی تکڑی ٹکر ݙتی ہے۔ تساں خود ݙیکھ گھنو، اے کتنی ٹکر ݙتی ہے، ماشاءاللہ۔ سݙ، سݙ، شان۔ ہاں؟ شان، سݙ۔ کتھاں؟ سݙ، اصلحان کوں سݙ۔ اصلحان۔ سݙ، سݙ۔ سݙ اصلحان۔ اصلحان۔ سݙ، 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 سݙ۔ شان۔ اے دوستو، ساݙا نکا، ایندی جیڑھا ذہنی توازن ٹھیک کائنی۔ اللہ اینکوں سلامت رکھے، اللہ اینکوں قوت گویائی عطا فرماوے، اللہ اینکوں عقل سلیم عطا فرماوے۔ آمین۔ اللہ۔ سارے ٻال اینکوں شودے کوں چھڑیندن۔ او ݙیکھو، ہݨ وی چھڑیندے پئن، او ݙیکھو، او ݙیکھو۔ ویڈیو بݨانے پاگل ہے۔